السلام علیکم دوستو، اڄ سرائیکی ݙوہڑے پیش کریسوں۔ ݙوہڑے پیش خدمت ہن۔ ساݙے دل بے تاب دی حسرت ہے، تیکوں یار گلاب اچ ݙیکھوں ہا۔ جے غزل ہوندا کئی شاعر دی، تیکوں روز کتاب اچ ݙیکھوں ہا۔ نہ اوڈھر ہوندا اکھیاں توں، تیکوں نت ماہتاب اچ ݙیکھوں ہا۔ تیݙی یاد ساکوں جے سمݨ ݙیندی، تیکوں رڄ رڄ خواب اچ ݙیکھوں ہا۔ بغیر تیݙے میں کیکوں ݙیکھاں، توں نظردیں میں جیکوں ݙیکھاں۔ مزہ تاں ݙیکھݨ دا ایں ہے شاکر، توں میکوں ݙیکھیں میں تیکوں ݙیکھاں۔ جس بھائی کو یہ ویڈیو اچھی لگی ہو، مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل مکس پوئٹری اسٹوڈیو کو لائک اینڈ سبسکرائب کریں۔